باہر بارش لگی ہوئی بڑی زبردست، بڑا پیارا موسم ہے۔ واہ۔ نمبر۔ بارش بھی لگی ہوئی، مچھیر بھی آ رہے ہیں۔ زیرا میچ لگا ہوا بڑا ڈاڈا۔ کراؤڈ کافی کٹھا ہویا ہوا کہ یہ چھترو نا تاریخی تگڑا میچ۔ تاریخی، یہ تگڑا میچ۔ تقریباً صبح نی ہی یہ پوزیشن ہے، چھٹیاں بوندا باندی ہونی پئی۔ چلے نا، یہ کتا لیا نا تو بال کے سن۔ میچ چودھری برکت تے چودھری یونس۔ ریفری ہے جی چودھری گل۔ فال تاں نہیں نہ ہوئی گیا؟ بادشاہ سو رہ گیا۔ لائیو کوریج راجہ دتا صاحب۔ کراؤڈ کافی کٹھا ہویا ہوا کہ یہ چھترو نا تاریخی تگڑا میچ۔ تاریخی، یہ تگڑا میچ۔ باہر بارش بھی لگی تکو، ماشاءاللہ جی، زبردست۔ باہر بارش لگی ہوئی بڑی زبردست، بڑا پیارا موسم ہے۔ اے دیکھو جی۔ ٹھیک ہے، دیہاڑی دی بارش لگی ہوئی۔ یار دتا صاحب، لائیو کوریج آئے ہوئی۔ اے تو دتا صاحب لائیو آئے ہوئے جی، فیس بک ہے پر۔ بڑا میچ ہے نا جی۔ صحیح نشانہ بنیا چاچا۔ واہ، سوہنی شاٹ ہے۔ اوئے۔ چل چاچا بھائی ہن۔ ٹھیک ہے۔ او، تروڑی کھڑے اس نکو۔ او، شاٹ ہے۔ تاریخی میچ۔ اوئے، چیلنج میچ ہونا پیا سی نا۔ کراؤڈ تکو دوروں اچھنی پئی میچاں نے بجی بجی تے۔ بارش وی لگی ہوئی، مچھر وی آ رہے۔ زیرا میچ لگا ہوا بڑا ڈاڈا۔ واہ، نمبر 4 برکت علی۔ چار مارے سے، پنج پائے سے، 21 مارے، کتنے؟ چار۔ مخالفتاں۔ بال پینا پیا کالے نال بجی تے۔ وہ نا ٹھیک ہے، کیا ہے؟ اڈے دور اڈا پلیئر کو اڈا اڈا لائے گا، وہ چٹا پہ نہیں۔ وہ چٹا نال لائی دے رہا پیا۔ ٹھیک ہے۔ چلو چاچا، پینا وی آئی ہے۔ او نہ نہ، بال پینا پیا۔ بال جانا پیا لگا وا۔ کتھوں جانا، سارے گیا۔ پہلے نصیب والے۔ ست، ست، ست۔ اے برابر۔ اے بھائی، اے بال، اے تو بھائی، اے ٹھیک ہے۔ چل، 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 با، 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 با۔ ہیں؟ ڈبل کیا بھاؤ، ڈبل لگنا ہے۔ کٹیا بچ گیا، چلو، بولنا کیا؟ لگاؤ، بلے بلے ہوئے۔ ست۔ او ہوا اپنی کہہ رہا ہے، کون جتی رہیا؟ برکت علی دی سپورٹ زیادہ ہے۔ مر گیا۔ او، کالا ڈبل ہو گیا۔ گیم آئی گئی جی کالے پر۔ بوم، بوم۔ میچ آئی گیا کالے پر۔ اے پچھے۔ پر پہنچے نہیں نہ ہونا۔ تھلے تک کہہ دیا، ہوا لگی۔ او چاچا ہری گیا، دوئے بھائی اڑے سے۔ بیڈ لک، بیڈ لک، او برکت علی، بیڈ لک۔ بیڈ لک ہوئی گئی، بیڈ لک ہوئی گئی، دوئے پئی گئے۔ اے بادشاہ تو بکریاں بھی پھنڈ رہی ہوں۔ تقریباً صبح نی ہی ہے پوزیشن ہے، چھٹیاں بوندا باندی ہونی پئی۔ اے دیکھو جی گندم نی صورتحال تقریباً تیار ہے، گندم ہوئی ساڑی۔ تقریباً اک دو دھپاں لگیاں، اس تو بعد کٹائی شروع ہوئی جاسی۔